بلوچی کسہ۔ زرگر۔ یک شپے بادشاہ ءَ وتی شاہی گد مٹینت انت و چہ ماڑی ءَ در اتک و شہر ءَ شت۔ لوگانی پشت ءَ سراپ کنان و گوشداران ات کہ شہر ءِ مستریں زرگر ءِ لوگ ءَ سر بوت۔ آئی ءَ چہ لوگ ءِ ٹنگی ءَ دیست کہ زرگر نشتگ و گوں وتی سہیں بچاں تران ءَ انت۔ زرگر گوشگ ءَ ات کہ من پدرداں کہ منا پشپد نہ بوت۔ مستریں بچ ءَ درائینت کہ ما تئی سے بچوں کہ ہر چون بہ بیت ما ترا یلہ نہ دئیں۔ زرگر ءَ گوشت، من زاناں کہ من اگاں مراں، شما من ءَ پاد ءَ گرت و کل کنت۔ بلے من گوشاں، شما سہر ءِ کم کنگ و جنگ ءِ رپکاں سرپد نہ ئے۔ آئی ءَ گوشت، ہر کس ءَ کہ پہ من سہر آورتگ، من آ سہر سر پورئی ءَ مرد ءَ نہ داتگ۔ من آئی ءِ چارکے برتگ۔ روچ ءِ مروچی کس اے ہبر ءِ گواہی ءَ نہ دنت کہ من دزی کتگ۔ بلے من زاناں شمارا اے بود مان نیست۔ بادشاہ زکرتگ ات و زرگر ءِ ہبراں گوش دارگ ءَ ات۔ زرگر ءِ مستریں بچ ءَ کندت و گوشت، بابا، نوں پہ یک چارکی ءِ دزگ ءَ لاپ در نئیت۔ آ وہداں کہ تو سہر ءِ چارک برتگ، آ وہداں چشیں دورے نہ بوتگ و کمک زر ءَ گزران بوتگ، نوں چش نہ انت۔ آئی ءَ گوشت، تو ہاترا جم کن۔ منی گورا اگاں کسے پہ سہر ءِ جنگ ءَ بیاری، ما آئی ءِ سیک ءَ براں۔ زرگر وش بوت۔ زرگر ءَ دیم گوں توکی بچ ءَ کت و جست کت، تو بود و برکت ءَ چون ئے؟ آئی ءَ گوشت، اگاں کسے پہ من سہر پہ جنگ ءَ بیاریت، ما آئی ءِ نیم ءَ پہ وتا براں۔ پت ءَ جت کندگی و گوشت، تو چہ وتی ماتکوم ءَ کشتگ۔ آ چو تئی ءَ سہر ءَ سرپورئی ءَ نہ دیاں، نیمی کننت۔ زرگر ءَ وتی مستریں بچ ءَ گوشت، بچار، تئی برات بودناک انت و من زاناں پرسوب بنت۔ زرگر ءَ کہ وتی کستریں چک ءِ نیمگ ءَ چارت، آ پاد ات، پہ پت ءَ شت۔ آئی ءِ دستی چکت انت و گوشتی، منی واجہیں پت، تئی پشپد کس نہ انت۔ منا کہ اگاں کسے پہ سہر ءِ جنگ ءَ پہ من بیئیت، من درستیں سہر ءَ زوراں و آ مرد ءَ را ہچ نہ دیاں۔ پت گل بوت، بچ ءَ را ہمبازاں زرتی و گوشتی، تو منی حقیں بچ و پشپد ئے۔ آ دگہ دوئیناں گوشتی، شما چہ وتی کستریں برات ءَ ہیل بگرت کہ سوبین و سرآسودگ ببیت۔ بادشاہ ءَ اشانی ہبر اشکت انت و پہ وتی ماڑی ءَ واتر بوت۔ بادشاہ حیران ات ہم و پدرد ات ہم کہ آئی ءِ ملک ءَ بے ایمانی و دروہ اے حد ءَ سر بوتگ کہ مروچی پیریں زرگر کہ پادی ماں قبر ءَ انت، وتی بے ایمانی ءِ توسیپ ءَ انت، وتی بچاں سکین دئیگ ءَ انت کہ آ دزی بکن انت۔ اے دگہ سباہ ءَ بادشاہ ءَ حکم کت کہ شہر ءِ مستریں زرگر و آئی ءِ بچاناں ماں دیوان ءَ بیار انت۔ زرگر و آئی ءِ بچ آرگ بوت انت۔ بادشاہ ءَ گوں زرگر ءَ دراہ و دراہباتی کت و گوشت کہ من وتی نماسگ ءِ یک انچیں بت عکسے اڈ کنائینگ ءِ ارادہ کتگ کہ آ سرا تاں پادا سہر بہ بیت۔ آئی ءَ گوشت، تو اے زرگر، منا بگوش کہ پہ ہمے عکس ءَ چنکر سہر درکار بیت؟ زرگر ءَ حساب جت و گوشت، شش کیاس سہر لگی۔ بادشاہ ءَ گوشت، اے سہراں من دیاں، بلے من گوشاں اے عکس مرچی تیار بیت و اے کار منی ماڑی ءَ بہ بیت، شمئے کارجاہ ءَ مہ بیت۔ زرگر ءَ گوشت، پرے کار ءَ کارجاہے لوٹیت، سامان و اسباب لوٹیت۔ شرتر ہمیش انت کہ تو اے واجہیں بادشاہ مارا اذن بدے کہ ما ایشی ءَ وتی کارجاہ ءَ تیار بکنوں۔ بادشاہ نہ منت و گوشت، دیر انت کہ منی دل ءَ بوتگ کہ یک روچے من گوں شما بننداں و شمئے کار ءَ بچاراں۔ بلے شاہ و بادشاہی کار ءَ من ءَ موہ نہ رسی کہ من پہ شما بیاہان و شمارا پہ سور جنگا بگنداں۔ بادشاہ گوشت، شما کہ منی ماڑیا اے کارا بکنے، من ہم نندان و چاراں گوں۔ بادشاہ ء دل ء ہمے گوشت کہ اے مرد و دزاں، باریں منی چم ء کل ء اے دزی کت کننت یا نہ کننت۔ بادشاہ ء جست کت کہ اے کارا چہ شما کئے کنت؟ زرگر ء گوشت، من پیرمرداں، چماں منا دروتگ، بدن ء آٹی ہم شتگ۔ من انچو نزوراں کہ اگاں من کار بکناں، منا در روچ لگی۔ بلے منی کستریں بچ ورنا و پرجوش انت۔ ہما اے کارا بلکیں یک روچے تہا بکنت۔ بادشاہ ء حکم کت کہ زرگر ء کارجاہ ء سور جنگی ازباباں منی ماڑی ء سر بکن۔ بادشاہ ء گپتا شش کیاس سور آرگ و ہمے ورنائیں سور جنا را دئیگ بوت۔ بادشاہ حکم کت کہ ماڑی ء ہمے بانا کہ اے مرد کار کنت، آئی ء چپ و چاگردا پانک پائی بہ بیت کہ کار ء دورانا و چرائی ء ساری کس آہانا مگندیت و آ بانا مپتریت۔ بادشاہ گوشت، بان ء پترگ و دراہگ ء وہدا زرگر پٹگ بہ بیت کہ آئی ء ہچ دگہ چیزے گوں وت گون مہ بیت و بیئیت و بروت۔ وہدے کہ کار بنا بوت، بادشاہ گوں وتی وزیر ء زرگر ء سرا نشت۔ زرگر ورنائیں مردے ات۔ مانبندی کت تاں روچ ء برکت ء اے عکسی تیار کت و بادشاہ دات۔ بادشاہ کہ چارت، ناتب بوت و گوشت کہ تئی دست صاف نہ انت۔ اے بت جلوہ ناک نہ انت۔ او منا دوست نہ بیت۔ زرگر ء گوشت، سہر ء چشیں مزنیں کار کہ تیار بیت، ما آئی ء گورما بریں و گورمیں آپا آئی ء شودیں۔ وہدے کہ ہمے سہر گوں گورم آپ ء پاک شود بہ بی، نوں آ ہم دست و ساپ و براہدار بی۔ بادشاہ گوشت، گڑا اے بانداتیں سباہ ء ہما گورم ء پاک شود کنگ بہ بیت۔ بلے اے عکس ء اے شپ ء من گوں وتا ایر کناں۔ سباہ ء تو بیا کہ ما و شما پہ گورم ء رویں۔ چہ ماڑی ء دراہگ ء ساری زرگر پاسداراں پٹت و چارت کہ ہچی گون نیست۔ بادشاہ ء حکم کت، چو کہ نوں کار تمام بوتگ، زرگر ء کارجاہ ء ازباب پہ زرگر ء گسا سر کنگ بہ بنت۔ سباہ ء ورنائیں زرگر، آئی ء پت و برات پہ بادشاہ ء دیوان ء شت انت۔ دمانے ء رند بادشاہ گوں ہما عکس و وزیر و امیراں پہ دیوان ء سر بوت و دراہ پہ گورم ء رہادگ بوتنت۔ آ کہ سر بوتنت، گورم ء سرا بادشاہ ء ہمے بت عکس ہما زرگر ء دات کہ آ گورم ء دور بکنت و عکس ء ساپ شود بکنت۔ بلے گورم ء دور کنگ ء ساری یک برے زرگر پاسداراں پٹت کہ بچارنت کہ دگہ ہچی گون نیست۔ زرگر ء سہر ء عکس زرت و گورم ء دور کت و سے بکی وارت و در ات و بادشاہ ء عکسی دات۔ تاں ہو عکس نوں براہدار و سلہ انت۔ بادشاہ ء آئی ء شگر و منت گپت و واتر بوت۔ ایدگہ روچا بادشاہ حکم کت کہ پیریں زرگر و آئی ء سہیں بچ دیوانا آرگ بہ بنت۔ مرد اش آورت۔ گوں وتی چکاں۔ بادشاہ ء قاضی ء جست کت کہ شرع ء روا دز و دروگ بند ء سزا چی انت؟ قاضی ء گوشت، دروگ بند ء دروگ چارگ بیت کہ چما دروگ ء سوب ء اگاں کسے تاوان بار بوتگ، گڑا سزاوار بیت و ملام کنگ بیت۔ قاضی ء گوشت، دز ء سزا آئی ء پنجگانی گڈگ انت۔ بادشاہ ء گوشت، اے زرگر دروگ بندگ ء سزاوار انت و دزی نہ کنگ ء ہم سزاوار انت۔ قاضی حیران بوت، دیوان ء میر و امیر ہم حیران بوتنت۔ قاضی ء جست کت، واجہیں بادشاہ، اے مرد ء گناہ و میار چی انت؟ اے مرد ء تئی سہر جت و تئی دل ء تب ء عکسے جوڑ کت، تئی دیم ء جوڑ کت، سوری نہ دزت، ہلاپی نہ کت، گوں تو دروگی نہ بست۔ تو پرچا اے مرد ءَ سزاوار گوشے؟ بادشاہ گوشت، اے مرد سور ءِ نہ دزگ ءِ مجرم انت ہم و دروگ بندگ ءِ مجرم انت ہم۔ قاضی ءَ گوشت، نہ کتگیں گناہ شر ءِ روح ءَ گناہے نہ انت، قابل سزا نہ انت۔ دیوان بے ترک و توار ات و بادشاہ و قاضی ہبراں گوش دارگ ءَ ات۔ بادشاہ ءَ زرگر ءَ را جست کت کہ ترا یات انت کہ سے شپ ساری تو وتی پتا چی گوشت و تئی دوئیں براتاں چی گوشت و تئی پتا گوں شما چی گوشت؟ ورنا ءَ زانت کہ اے مرد ءَ آ شپی مئے ہبر گوش داشتگ۔ مرد ءَ گوشت، منا وتی و آدگرانی ہبر شر یات انت، من نہ شمشتگاں۔ بادشاہ گوشت، تو اے پریں دیوان ءَ ہما ہبراں بکن کہ شما ہما شپ ءَ وت ماں وتا کتگ انت۔ ورناہ ءَ دیوان حال دات کہ منی پتا مارا حال داتگ کہ ہر کسا کہ پہ جنگ ءَ سہر آورتگ، من مدام سہر ءِ چارک دزتگ۔ منی پتا ہمے دل تپرکئی درشان کتگ کہ چہ من و بعد باریں شمارا منی بود مان بیت کہ منی کنڈا بگرت۔ ورنا گوشت، منی مستریں براتا گوشتگ کہ تو چارکے دزتگ، من سہر ءِ سیکا دزاں۔ توکی براتا گوشتگ، من دو بہر و سیکے کناں، دو بہر ءَ وت زوراں۔ او من گوشتگ کہ من تیوگیں سہرا بران و واہندا ہچ نہ دیاں۔ بادشاہ ءَ دیم گوں دیوان ءَ کت و گوشت، اے مرد گناہکار انت کہ ایشی ءَ گوں وتی پتا دروگ بستگ۔ و ایشی ثبوت اش انت کہ ایشی ءَ پہ من بت عکس جتگ، بلے سہری نہ دزتگ۔ دومی ہی پر ایشی ءَ سزاوار انت کہ اے مرد ہماہانی سہراں دزیت کہ آ زانت آ مرد اشاں ہچ کت نہ کنت، بلے مئے وڑیں مردانی سہراں نہ دزیت کہ چم ءَ ترسیت۔ اے مرد پمیشا سزا ءِ حقدار انت کہ وتی گوشتن ءِ روح ءَ اے مرد ءَ منی سہر پرچا نہ دزتگ؟ سہرجن ءَ گوشت، ہو واجہیں بادشاہ، تو منا پرے ہبرا سزا دیگا ئے کہ من سہر پرچا نہ دزتگ؟ بلے اگاں من تئی سہر بدزتیں، ہم تو منا سزا داتگ ات۔ مروچی من وتی کتگیں و نہ کتگیں گناہ ءِ سزاواراں۔ آئی ءَ گوشت، اے چونیں انصافے کہ تو اے کنگا ئے؟ بادشاہ ءَ گوشت، اگاں تو منی سہر بدزتیں، من وش بوتاں کہ تو وتی ہبر ہبر کتگ ات، بلے تو منی سہر دزت نہ کت، چیا کہ من تئی سرا پانگ اتاں و ترا دم کشگا ہم نشت۔ بلے اگاں تو دزت بکتیں و بدزتیں، من وش بوتگ اتاں و من ہما سہر ترا بخشتگ ات۔ بلے چو کہ تو وتی زبان وارتگ کہ سہر دزت نہ کتگ، من ترا سزا دیاں۔ کماشیں زرگرا بچکندت و گوشت، او بچ، تو رد کتگ۔ اگاں تو بادشاہ ءِ سہر بدزتیں، ترا آئی ءَ ہما دزتگیں سہر پہ بخشش دات۔ ما سیر و آباد بوتیں، بلے ترا شومی ءَ جتگ کہ تو ہمے سہر نہ دزتگ۔ ورناہ ءَ دیم گوں دیوان ءَ کت و گوشت، بادشاہ منی بادشاہ ایں، منی سر و مال ءِ واجہ ایں، آئی ءِ زبان یکے۔ بلے من انگت لپرزگاں کہ اگاں من بادشاہ ءِ سہر بدزتیں، سہر ءِ بکشایگ ءِ منتی پر ات، بادشاہ ءَ منا کشتگ و گار کتگ ات۔ جاہ جت قاضی ءَ۔ آئی ءَ گوشت، بادشاہ وتی زبان ءَ ہچبر نہ وارت۔ زرگر ءِ بچ ءَ قاضی ءَ گوشت کہ تو کہ چو صدق ئے، گڑا من ترا بگوشاں کہ من دروگ نہ بستگ، وتی زبان ہم نہ وارتگ۔ من بادشاہ ءِ داتگیں درستیں سہر شش قیاس ءِ شش قیاس دزتگ۔ مرد ءَ دست وتی بینڈگاں برت، پہ بادشاہ ءَ جتگیں سہر ءِ بتکس در کت و پیش داشت و گوشت، بادشاہ ءِ سہر اش انت کہ منا گون انت۔ تیوگ و سرپورئی ءَ، آ کہ بادشاہ ءِ گورا انت، آ برنج انت۔ بادشاہ ءِ دپ پٹ بوت۔ میر و امیر حیران بوتنت۔ ماں دیوان ءَ کس ءَ چہ دیراں ہچ نہ گوشت۔ بادشاہ ءَ ہما برنج ءِ عکس کہ پہ سہری گری زرتگ ات، ہورت ہورت ءَ چارت۔ پاسدارے ءَ گوانکی جت، آئی ءَ ہمیشی ءَ را چم موڑ دات ءُ پروشت۔ بت کہ پروشت، ہر کسا دیست کہ آ تیوگا برنجے ات کہ سہرے گوناپے دایگ بوتگ ات۔ بادشاہ گوشت، او زرگر، راستیں بکن، من تئی سرا نشتگ اتاں، منی وزیر نشتگ ات، تئی آہگ ءُ روگ ءِ وہداں ترا پٹگ ءُ چارگ بوت، گورم ءِ دور کنگ ءِ وہداں ترا چار ءُ تپاس بوت کہ ترا ہچ چیز گون نیست۔ تو منا بگوش کہ تو چہ وہدا منی سہر دزت ءُ منا برنجے دات؟ زرگر ءَ گوشت، دوشی کہ من گسا شتاں، من اے برنج ءِ بت اکس جوڑ کت۔ سہر ءِ گوناپ دات، شت ءُ ہما گورم ءِ آپ ءَ ایر کت۔ وہدے کہ ما پہ گورما شتیں، من تئی سہر ءِ اکس کہ زرت ءُ گورما دور کت، آئی ءَ را من وتی بینڈگاں جت ءُ چہ گورما ہما برنج اکس ءِ بت چہ آپ ءَ در کت ءُ ترا دات۔ بادشاہ ءُ آئی ءِ میر ءُ امیراں عبرت گپت۔ قاضی ءَ بادشاہ ءَ را چارت۔ بادشاہ ءَ مقصد زانت۔ بادشاہ ءَ ہمے سہر ءِ بت اکس زرگر ءَ بکشات۔ کتاب بادشاہ ہداوند وت ات۔ بلوچی کسہانی دپتر۔ پولکار شیرگام۔ شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ History maker Balochi.